تڏهن تو اهڙا مهاپرش اهي اجر امر ٿي ويا. اڄ انهن جو ساکيات توهين درشن مندر ۾ ڪري رهيا آهيو اور اها انهن جي ئي شخصيت هئي جو اڄ توهان کي ايترا مهاپرش ايتري عهدي وارا اچي ڪري اور توهان کي درشن ڏين، معنيٰ اها سائين روپارام صاحب جن جي توهان مهرباني ڪري سمجهو پنهنجي مٿان. وڌيڪ مان نه چئي ڪري مان تو شهر جو آهيان. جيڪڏهن شهر جو ئي سڀ ماڻهو ٽائيم کائي ويندا ته ٻيا سنت ڇا ڪندا؟ ائين ني؟ ها سنت چون ٿا ها برابر. تو هينئر وڌيڪ نه چئي ڪري مان پنهنجي واڻيء کي ورام ڏيندي صرف توهان کي ائين ٿو چوان ته رڳو جئڪار ملي ڪري چوايو ته توهان جو ته ڀلو ٿيندو ئي ٿيندو، ساڻ ساڻ منهنجو به ته ڀلو ٿيندو نه. هاڻي منهنجو ڀلو ڪرڻ چاهيو ته توهان سڀئي ملي ڪري اور سائينء جي جئڪار چوايو. بول سائين روپارام صاحب ڪي. ڀئي جنهن منهنجو ڀلو نه چاهيو هجي وري به ڪري منهنجو ڀلو چاهي جنهن نه چاهيو هجي. بول سائين روپارام صاحب ڪي. بول شري ستگرديو ڀڳوان ڪي. بول گرو شري چندر ڀڳوان ڪي. ستيه سناتن ڌرم ڪي. ڌرم ڪي اڌرم ڪا پراڻيون ۾ وشو ڪا بول شري گنگا مئيا ڪي جئ. آيو لال ڪيو جهولي لال. مهرباني اسان جا آدرڻيه مهنت سوامي ارجن داس صاحب جي. اسان جا ٽي پرمک وڪتا اسان جا سنت مهاتمائون هتي اپسٿت آهن پر ان کان پهرين مان توهان کي هڪڙي ڄاڻ ڏيڻ ٿو چاهيان ڪه جيئن هن سنتن جي سماگم جي شروعات ۾ مون توهان کي ٻڌايو ته سائين جيون رام سائين روپارام صاحب جن جي نالي تي هن لانس جو اڄ مهورت ٿيو آهي سنتن مهاپرشن جي شڀ هٿن سان انهي طريقي سان ايڪويهين جون تي ورلڊ يوگا ڊي ڪري منائيندا آهن ويشوڪ يوگ دوس هن موقعي تي اسان جي سائين هرچورام ڌام جي طرفان سائين جيون گوڙ صاحب سائين مهرباني ڪري ويهي رهو پليز. ايڪويهين جون ورلڊ يوگا دوس ويشوڪ يوگ دوس جي موقعي تي سائين جيون رام صاحب ۽ سائين روپارام صاحب جن جي نالي سان هتي يوگ شڪشا ڏني ويندي جنهن جو شڀارنڀ ايڪويهين جون تي ٿيندو. ماڻهو ڏسو سنتن جو سنگ به ملي، سنتن جو آشيرواد به ملي ۽ سواسٿ به پردان ٿئي ته ياد رکندا ايڪويهين جون کان شروعات ٿي رهي آهي ته پاڻ کي سوسٿ رکنداسين، تن سوسٿ رهندو ۽ من به سوسٿ رهندو ته ايشور کي پائڻ جو ان کان وڏو ساڌن ٻيو ڪوئي ڪانهي. سنتن جي ڪرپا اسان سان گڏ آهي. هي اسان جا ڀاء پرشوتم ڇاٻڙيا هن جو شڀارنڀ ڪندا ۽ مان انهن کي وينتي ڪندم ته اسان جي سنتن جي هن سوروپ جي جيڪا سامهون پرتيما آهي ان تي ماليا ارپڻ ڪري آشيرواد وٺندا ۽ منهنجي ڀاء لاء ڇاٻڙيا صاحب لاء زوردار تاڙيون وڄائينداسين. ۽ ٻي انائونسمينٽ اها آهي ڪي اسان جي الهاس نگر مان اسان جا ڀاء ديپڪ روهيڙا ۽ نريش روهيڙا سڄو روهيڙا پريوار گهڻن ئي ورهين کان پنهنجي ماتا رڪمڻي ديوي جي ياد ۾ ماتا رڪمڻي ديوي ساماجڪ سنسٿا جيڪا رجسٽرڊ آهي انهن جي دوارا هيء هندي جيون ترنگ پستڪا پرڪاشت ڪندا رهندا آهن، جنهن ۾ سنتن مهاتمائن جون تصويرون، انهن جا انمول وچن هوندا آهن. ان کان سواء سنتن جا اوترڻ دوس، سنتن جون جينتيون، سنتن جون ورسيون، ميلا به سڀ هن ۾ هوندو آهي ۽ تمام رنگين پستڪا آهي جيڪا جيون ترنگ جي آهي ۽ ماتا رڪمڻي ديوي جيڪا سنتن جي داسڻي هئي، داس هئي، ان جو هميشه جيون جو اهو ئي مقصد رهيو ڪه پهرين سڀ جو ڀلو تنهن صدقي. اسان جو ڀلو. ته هيء جيون ترنگ پستڪا سان گڏوگڏ اڄ زمانو جيئن آڌونڪ طور سان اڳيان هلي رهيو آهي ته تهڙي طريقي سان ڪتاب ته پڙهو پر گڏوگڏ چينل ڏسي ڪري به ڪرتارٿ ٿيو. ان جي ڪري ان چينل جو شڀارنڀ به ٿي رهيو آهي. جيون ترنگ جو اڄ ادگهاٽن سماروهه ٿي رهيو آهي سنتن جي هٿان. مان ڀائي صاحب ساجن داس اداسين صاحب جن کي وينتي ڪندم ته هن منهنجي ڀاء ديپڪ روهڙا هنن جي سڄي ٽيم دادا به گڏ اٿن ۽ سڀ ساٿي سڄي ٽيم گڏ اٿن اچي ڪري سنتن جي هٿان جيون ترنگ چينل جو شڀارنڀ ڪرائينداسين. ديپڪ ڀائو ديپڪ ڀائو ديپڪ. سائين سائين. روڪيو روڪيو. آڊيو ڊي وي ڊي کڻي اچو. هي سڄو پروگرام اسان جي حضرت حضور سائين روپارام شاهه جن جو پراڪٽيه دوس سماروهه ڪونارڪ ڊين U S A cable net تي 901 چينل تي لائيو ٽيلي ڪاسٽ. هي سڄو programme U S A data cable تي چينل نمبر 901 تي 901 تي لائيو ٽيلي ڪاسٽ جاري آهي. جيڪي به پيارا نه آيا آهن اهي پنهنجي گهر ۾ به اهو ڏسي سگهندا آهن پروگرام ۽ گڏوگڏ جيڪا يوگ دوس جي گهوشڻا ٿي ته ايڪويهين جون کان سائين جيون گهوش صاحب سائين روپارام صاحب جن جي سمرتي ۾ انهن جي نالي سان يوگ دوس جي موقعي تي يوگ شڪشا شبر آيوجت ٿي رهيو آهي ته ان لاء جن کي به پنهنجا نالا لکائڻا هجن اهي سائين گهنشرام ڌام ۾ لکائي سگهندا آهن. शिरोमणि और संतों के संग। जीवन तरंग है ये जीवन तरंग। जीवन तरंग है ये जीवन तरंग, जीवन तरंग है ये जीवन तरंग। शिरोमणि।